شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وآله وأصحابه أجمعين. مۇھتەرەم مۇسۇلمانلار، مۇھتەرەم مۇئمىنلەر، ئاللا مۇشۇ ئۇلۇغ كۈن، ئۇلۇغ ئايلاردا، مۇشۇ كېچىنىڭ مۇشۇ سائەتلىرىدە كۈندۈزى روزا تۇتۇپ، كېچىمىزنى مۇشۇنداق قۇرئانى كەرىم بىلەن، ناماز بىلەن ئۆتكۈزگەن سىز قىممەتلىك مۇئمىنلەر، مۇسۇلمانلاردىن ئاللا رازى بولسۇن ۋە قىلغان ئىبادەتلىرىمىزنى ئاللا قوبۇل قىلسۇن ۋە ھەسسىلەپ ئەجىر بەرسۇن. مۇھتەرەم مۇسۇلمانلار، ھەممىمىز مۇشۇ ياققىچىلىك جىق ۋەز-نەسىھەتنى ئاڭلىدۇق. بۇ دىننىڭ ئىشلىرى ناھايىتى جىق. بۇنى يەنە بۇ 15 مىنۇتتىمۇ سىلەرگە ھەممىنى ئاڭلىتىپ بولالمايمەن. ئەمما مەن سىلەرگە بىر بىلگىنىمنى ئوتتۇرىغا قويماقچى. ھەممىڭلار ياخشى بىلىسىلەر، كۆپىنچىڭلار ياخشى ئوقۇغان، دىندا رەسۇلۇللانىڭ سىرىتىنى، ئەسھابى كىرامنىڭ ئۆزگەچمىشلىرىنى، ئۇلارنىڭ ياشىغان پائالىيەتلىرىنى، زامانلىرىنى، جىھادلىرىنى، ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ياخشى ئوقۇدۇڭلار. ئەمدى ئولتۇرۇپ ھەممىڭلار بىر ئۆزۈڭلارگە سوراپ بېقىڭلار. بۇ مۇسۇلمانلار باشقا بىر ئالەمدە ياشىغان مۇسۇلمان، بىز باشقا بىر ئالەمدە ياشاۋاتىمىزمۇ دەپ بىر سوراپ باقايلى. ئەسلى بۇ مۇسۇلمانلارمۇ بىزگە ئوخشاش مۇسۇلمانلار. ئۇ بىزگە ئۆرنەك دەپ جانابى ئاللا ئاشۇ مۇسۇلمانلارنى، مانا قالغان مۇسۇلمانلار مۇشۇلاردىن ئۈلگە ئېلىڭلار، ئۆرنەك ئېلىڭلار دەپ بۇرۇن كەلگەن مۇسۇلمانلار. مۇشۇنىڭ ئىچىدە كۆپىنچىڭلار تىجارەتچى، ياخشى بىلىسىلەر. بىر فابرىكىغا بىر مال ئىشلەتمەكچى. مالنىڭ ئۆرنىكىنى بېرىسىلەر، مانا مۇشۇنىڭغا ئوخشىتىپ، مۇشۇ مالنىڭ ئاينىسىدىن ماڭا 100 دانە لازىم دەيسىلەر. فابرىكا دەيدىكى، بۇنىڭغا ئوخشاش قىلىپ بولغىلى بولمايدۇ، مانداقراق بولسۇن بىر مېنى دەپ ئەكەلسىلەر، قالسىڭلار ئالىسىلەر شۇ مالنى. دېمەكچى بولغىنىم، ئاشۇ ئۆرنەك مۆمىنلەر، مۇسۇلمانلار، بىز ئاشۇنىڭ ئاينىسى بىلەن، ئاشۇلارنىڭ ماڭغان يولى بىلەن، ئاشۇلار قانداق مۇسۇلمان بولسا، قانداق ئاڭلايىشتا، قانداق ئىستىقامەتتە بولسا، بىزمۇ ئاشۇنداق بولۇش تەلەپ قىلىنىدۇ. ما ئۆزىمىزنى گوللىمايلى. مۇشۇ بەزى قىلغان خاتالىقىمىز، ئەمدى مەن ھازىر دەيمەنكى، بۈيۈك ئېھتىماللا بىزنىڭ جاھىللىقىمىزدىن، بىلمەسلىكىمىزدىن كېلىپ چىقىۋاتىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن ھەقىقەتەن ياشىغان مۇھىتىمىز پىتنە-پاسات بىلەن تولغان ۋە قىيامەتكە ناھايىتى يېقىنلاشقان ۋە يا ھەتتا كېلىپ قالغان بىر ۋەزىيەتتە ياشاۋاتىمىز. ئەمما ھەممىڭلار بىلىسىلەركى، بىز ئاللانىڭ ئالدىدا مۇشۇ دۇنيادا قانچىلىك ئۆمۈر كۆرگەن بولساق، ئاللا بىزگە نېمە بەرگەن بولسا، ئاشۇنىڭ ھېسابىنى، ما تۈركلەر دەيدۇ، بۇرنىمىزدىن پېتىل-پېتىل ئەكېلىپ ئالىدۇ دەيدۇ. بۇنىڭغا ھەممىمىز ئىشىنىمىز. مەن سىلىگە شۇنى دەي، ھەزرىتى ئەبۇ بەكرنى بىلىسىلەر، ئەڭ باشتا مۇسۇلمان بولغان، رەسۇلۇللانىڭ ئاشۇ مائارىدا يېنىدا بىللە ئايرىلمىغان رەسۇلۇللانىڭ ئەڭ يېقىن دوستى. ئەسھابى كىرامدىن بىرسى، يا رەسۇلۇللا، سىلى كىمنى بەك ياخشى كۆرىلا دەپ سورىغان ۋاقتىدا، مەن ھەزرىتى ئائىشىنى دېدى. مەن ئەر كىشىلەردىن سورىغانتىم دېسە، ئۇنىڭ دادىسىنى دەپ جاۋاب بەرگەن. بۇنى ئوقۇغانلار بولۇشۇڭلار مۇمكىن. رەسۇلۇللانىڭ ئاشۇنداق ياخشى كۆرىدىغان ئادىمى، رەسۇلۇللا مۇسۇلمان بولۇشتىن بۇرۇنمۇ، ھىجرەت قىلىشتىن بۇرۇنمۇ خېلى بارلىقلىق، زەڭگىن ئىنسانتى. يەنى بىزنىڭ تىلىمىزدا باي ئىنسانتى. ئاشۇ ئەبۇ بەكىر، مەن سىلىگە دەي، خەلىپىلىك بولۇپ ئۆتتى. خەلىپە بولۇپ ۋاپات ئەتتى. خەلىپە. خەلىپە دېگەن نېمە دېگەن بىلەمسىلەر؟ مۇشۇ دۇنيانىڭ، مۇسۇلمان ئالەمنىڭ ھەممىنى كونترول قىلىدىغان، ئىقتىسادىنى باشقۇرىدىغان، پۈتۈن ۋالىيلىرىنى تەيىن قىلىدىغان ھەممە ھوقۇق ئاشۇ بىر ئادەمنىڭ قولىدا. ئاشۇ ئۆلۈپ كېتىدىغان ۋاقتىدا بىر دانە خىزمەتچى باركەن، كۆلى باركەن. ھەزرىتى ئائىشە دەيدىكى، دادام ئاشۇ كۆلىنى ماڭا قويۇپ قويغان بولسا، مېنىڭ جىق ئېھتىياجىم بارتى دەپ تاما قىلىپ تۇرسا، ئاۋۇ ئەبۇ بەكىر ھەزرىتى ئائىشىنى چاقىرىپ دەيدىكى، قىزىم، ما كۆلە، ما بەيتۇلمالنىڭ كۆلىسى، مەندىن كېيىنكى خەلىپىگە تاپشۇرۇپ بەر دېگەنكەن. ئاشۇ كىشى ئىككى قولى قۇرۇق، ھېچ بىر نەرسىنى دۇنيادا قويۇپ قويماي، ئاشۇنى بېرىچە خەجلەپ، ئىسلامنىڭ يولىدا ئاشۇنداق دۇنيادىن كەتكەنىكەن. بۇ بىر ئۆرنەك مەن سىلەرگە دەي. بۇنىڭدىن باشقا نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ساھابىنىڭ بۇنىڭ ئۆرنىكى بار. دېمەكچى بولغىنىم شۇ، مەن سىلەرگە دەي. ئەي مۇسۇلمانلار! بىزنىڭ ئەڭ چوڭ ئىمتىھانلىرىمىزدىن بىرسى مۇشۇ دۇنيا قارىشىمىز، مۇشۇ ئېكونومىك قارىشىمىز. پۇل مالغا بولغان كۆز قارىشىمىز. بۇ پۇل مال ھەقىقەتەن بولمىسا بولمايدىغان، ھەممىمىزنىڭ كۆزىنى ئوت چىقىرىۋاتىدىغان، كېچە-كۈندۈز ھارماي-تالماي تاپىدىغان، ئىشلىمىسەك بولمايدىغان بىر نەرسە، بۇنى بىلىسىلەر. پۈتۈن ھەزرىتى ئادەمدىن بېشىدا ھازىرغىچىلىك پۈتۈن ئۇرۇشلار مۇشۇ پۇل مال ئۈچۈن بولۇۋاتىدۇ. ھېچبىر ئۇرۇش ئاشۇ پەيغەمبەرنىڭ، ئاشۇ ساھابىلىنىڭ پەقەت مۇشۇ ئىسلامنى ئالىي قىلىش ئۈچۈن قىلغان جىھادلىرىدىن باشقا نۇرغۇن ئۇرۇشلار ھەممىسى مۇشۇ پۇل، مال، مەنسەپ، دۇنيا تالىشىپ بولغان ئۇرۇشلار ۋە ھازىرمۇ شۇنداق بولۇۋاتىدۇ. مۇشۇنداق تەس بىر ئىمتىھان، مۇشۇنداق تېپىش ھەم تەس، ئۇنى تاپقاندىن كېيىن بىزنى مۇشۇنداق دۇنيادا ئۇچۇرۇپ، خەقنىڭ ئالدىدا كۆز-كۆز قىلىپ، ناھايىتى مەرتىۋىمىزنى ئۆستۈرىدىغان بىر نەرسە ئۇ پۇل، ئۇ دۇنيا. مەن سىلەرگە دەي. سىلەر ھەممىڭلار بىلىسىلەر، مەكتەپتە ئوقۇپ باققان، مەكتەپتە ئوقۇش ئۈچۈن ئىمتىھانغا كىرىسىلەر. ئاشۇ ئىمتىھان قانچىكى تەس بولسا، ئۇ ئىمتىھاندىن ئۆتىدىغانلار بولمايدۇ. ئۆتكەنلەر بولسا ناھايىتى بىر خەقنىڭ كۆزىدە، ۋاي، پالانى ھەقىقەتەن شەرەپلىككەن، مۇشۇنچىۋالا تەس ئىمتىھاندىن ئۆتتى دەيمىز. ئۇنداق بولسا، مۇشۇ ئىقتىسادنىڭ ئىمتىھانى بىزنىڭ ئەڭ تەس ئىمتىھانلىرىمىزدىن بىرسى، قېرىنداشلار. بۇنى جانابى ئاللا بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەس ئىمتىھاننى بىزگە قويدىكى، مۇشۇ ئىمتىھاندىن ئۆتكەنلەر ھەقىقەتەن جانابى ئاللانىڭ ئەڭ سۆيۈملۈك، ئەڭ ئەجرى بول قۇللىرىدىن بولالايدۇ. مۇھتەرەم مۇسۇلمانلار، ھازىرقى ۋاقىتتا ھېچكىمنىڭ ھاياتى ئاش ساھابىنىڭ ۋاقتىدىكى ھاياتتەك ئەمەس، زور ئەمەس. بىز ئۇنىڭ 10 قاتى، 100 قاتى ناھايىتى ياخشى ياشاۋاتىمىز. مانا ياخشى تىڭشاڭلار. مۇشۇنداق تۇرۇپمۇ يەنە كۆزىمىز تويمايۋاتىدۇ. بۇنداق دېسەم، بىز مۇشۇ ئۇيغۇرلار قانچىلىك بىر خەلق، مۇشۇ كىچىككىنە مۇشۇ يەردە كۆزىمىزنى ئاچقىنىمىز كۆزۈڭگە پاتتىمۇ دېيىشى مۇمكىن. مەن سىياسىي قارىمىدىم مەسىلىگە. دىنىي جەھەتتىن قاراۋاتىمەن. ئاشۇ ساھابىنىڭ ھاياتىنى ئوقۇپ بېقىڭلار. ئاشۇنىڭ قانداق ھايات ئۆتكۈزگەنلىكىنى، قانداق يوقسۇللۇقتا ئۆتكەنلىكىنى بىلىسىلەر. ئۇلار ئاشۇ يوقسۇللۇققا قارىماي، شۇنچىۋالا پۇللۇقىمۇ بۇزۇلماي، پۈتۈن بارلىقىنىڭ ھەممىسىنى مۇشۇ ئىسلامىيەتكە، مۇشۇ دىننىڭ ئۈستۈنلۈكىگە خەجلەپ، ئاشۇنداق ئۆتتى. بۇلار بولغىلى بولمايدىغان، ئۇلاشقىلى بولمايدىغان، ئۇلار باشقا بىر مۇسۇلمان، بىز باشقا ۋاقىتتا ياشاۋاتىمىز دېگەن گەپ تامامەن ئۆزىمىزنى گوللىغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. ئاشۇنىڭغا ئوخشاش بولۇش بىزدىنمۇ تەلەپ قىلىنىدۇ. مۇشۇ ھازىرقى ۋاقىتتىكى ياشامىمىزنىڭ ھەر بىر ئىچكەن چېيىمىزدىن تارتىپ ھەممىسىنىڭ ھېسابىنى بېرىمىز. دېمەكچى بولغىنىم، مۇسۇلمانلار، بىز مۇشۇنچىۋالا جاپا تارتىپ ناماز ئوقۇۋاتىمىز، مۇشۇنچىۋالا ئاللانىڭ مەرھەمىتىنى ئۈمىد كۈتۈۋاتىمىز. ما ھاياتىمىزدىكى لۈكسنى ئازالتايلى. بۇنچىۋالا ھاشالى شاشالى ياشاپ، بىز جەننەتكە كىرگىلى بولمايدۇ. مەن سىلىگە دەي. تېخىمۇ بەك مۇتىۋازى، تېخىمۇ بەك ئادەتتىكى تۇرمۇشنى ياشاشقا ئادەتلىنەيلى. بۇنچىۋالا جىق بىر ئېكونومىيە بىلەن بۇنچىۋالا جىق تاپقىنىمىزنى ئاۋۇ بالىمىزغا، ماۋۇ بالىمىزغا قالدۇرۇپ كېتىمىز دەيدىغان مۇنداق بىر خاتا كۆز قاراشتىن بولمايدۇ. ئاشۇ بالىلارغا بىزگە بەرگەندەك جانابى ئاللا ئاشۇلارغىمۇ رىزقىنى بېرىدۇ. بىزگە قانداق بىزنى باي قىلغان بولسا، ئاشۇلارغىمۇ ئاشۇ بايلىقنى بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ دۇنيادا تاپقان مۈلكىمىز بىزنىڭ ئۈچۈن شۇنچىۋالا قىممەتلىك ئىسە، ئاشۇ مۈلۈكنى ئۆزىمىز بىلەن بىللە ئەپ كېتىشكە، ئاخىرەتكە بىللە ئەپ كېتىشكە غەيرەت قىلايلى. بۇ بىزنىڭ ئەڭ زور ئىمتىھانلىرىمىزدىن بىرسى. مۇشۇ مۈلۈك ئۈچۈن ئىنسانلار بىرسى-بىرسى بىلەن ئۇرۇشقانلىقى ئۈچۈن، ئىنسانلار بىرسى-بىرسى بىلەن پاتىشالمىغانلىقى ئۈچۈن، جانابى ئاللا قۇرئانى كەرىمدە دەيدىكى، بۇ مۈلك ئاللانىڭ. خالىغان كىشىگە بېرىدۇ، خالىغان كىشىدىن ئالىدۇ. مۇشۇنىڭغا ئېتىراز بىلدۈرمەي، مۇشۇنى قوبۇل قىلىپ مۇسۇلمان بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن مۇسۇلمان بولغىلى بولىدۇ دەۋاتىدۇ. شاھادەت كەلىمىسىنىڭ ئۈچىنچى كەلىمىسىدە لەھۇل مۇلك ۋە لەھۇل ھەمد دەپ شاھادەت كەلىمىسىنى ھەممەڭلار بىلىسىلەر. لەھۇل مۇلك نېمە دېگەن گەپ دېسەڭلار، مۈلك ئاشۇنىڭ. پۈتۈن دۇنيادىكى مۈلك، ئاشۇ ئاللانىڭ مۈلكى. بۇنى خالىغىنىغا بېرىدۇ، خالىغىنىغا بەرمەيدۇ. ئاشۇنىڭ ئىمتىھانىدىن بىز ئۆتۈپ ئۆتەلمەسلىك تامامەن بىزنىڭ ئىمتىھانىمىز. مۇھتەرەم مۆمىنلەر، مۇھتەرەم مۇسۇلمانلار. شۇڭا ھەممىمىز ئۆزىمىزگە بىر سوراپ باقايلى. مەن مۇشۇ ئاللانىڭ بەرگىنىنى قانچىلىك توغرا يولدا، قانچىلىك بىر توغرا بىر شەكىلدە ئىشلىتىۋاتىمەن؟ قانچىلىكى مېنىڭ بىلەن ئاخىرەتكە باراۋەر كېتە، قانچىلىكىنىڭ مەن ھېسابىنى بېرەلمەي، ئاخىرەتتە توختاپ قالارمەن دېگەن مەسىلىنىمۇ ئەلۋەتتە ئويلىنىپ بېقىشقا توغرا كېلىدۇ. ئەمدى مۇشۇنداق بىر كۆز قاراش بىلەن، مۇھتەرەم مۇسۇلمانلار، ھەممىمىز ناھايىتى نۇرغۇن قىيىنچىلىقلار ئۈستىدە تۇرۇۋاتىمىز. مەيلى ۋەتىنىمىزنىڭ ئەھۋالى بولسۇن، مەيلى ئارىمىزدىكى پەقىر-پۇقرا بولسۇن، مەيلى باشقا ھەر تۈرلۈك پائالىيەتلىرىمىز بولسۇن، مۇشۇلار ھەممىسى مۇشۇنداق زور بىر ئەھۋالدا ئىكەن، بىز ئەلۋەتتىكى بۇنىڭغا كۆز يۇمۇپ تۇرالمايمىز. ئالدىمىزدا مۇشۇنداق ناھايىتى ياخشى پۇرسەتلەر تۇرۇۋاتىدۇ. مانا يېقىندا مۇشۇ مەسچىتىمىز كۈچۈك كېلىپ، مۇ يەردە ھازىر مۇشۇ قېرىنداشلىرىمىز باش بولۇپ، ھەممىڭلار بىلىسىلەر، بىر يەر سېتىۋېلىپ، ناھايىتى ياخشى بىر مەسچىت بىنا قىلىش ئۈچۈن غەيرەت قىلىۋاتىدۇ. بۇمۇ بىزگە يەنە جانابى ئاللانىڭ بىزگە سۇنغان بىر پۇرسىتى. مۇشۇ پۇرسەتنى ئەگەر ياخشى بىلەلىسەك، ئاشۇ مەسچىتنىمۇ بىر ئان ئەۋۋەل پۈتتۈرگىلى بولىدۇ. بۇنىڭ ئۇنچىۋالا جىق نەرسە ئەمەس، بۇنچىۋالا كۆپ بىر قەۋمنىڭ، مۇسۇلمانلارنىڭ ياشاۋاتقان يېرىدە ئۇنى قىلىشمۇ بەك تەس ئەمەس. ئەمما ئۇ مەسچىت نېمە بىلەمسىلەر؟ ئۇ مەسچىت تىجارەت قىلىدىغان يەر ئەمەس. ئۇ مەسچىت بىرسى كېلىپ، ئۆي قىلىۋېلىپ، مېنىڭ قىلىۋالىدىغان يەرمۇ ئەمەس. ئۇ مەسچىتنىڭ مەزھىپى يوق. ئۇ مەسچىتنىڭ ئاۋۇ دەرنەك، ما دەرنىكى يوق. ئۇ مەسچىتنىڭ ئاۋۇ ۋاقىپ، ما ۋاقىتنىڭ يوق. مۇشۇ پۈتۈن مۇشۇ خالىس مۇسۇلمانلارنىڭ، بىر رەببىم ئۈچۈن سەجدە قىلاي دەپ كەلگەن مۇسۇلمانلارنىڭ سەجدە قىلىدىغان بەيتۇللا دەپ، ئاللانىڭ بەيتى دەپ ئاتالغان بىر يەر. سىلەر ھېسابلاپ تۈگىتەلمەيسىلەر بۇنىڭ داۋامىنى. مەن نەچچە يىل بۇرۇن بىر مۇشۇ تۈركىيەنىڭ ئاشۇ ماردىن دەپ بىر ئۇزاق بىر شەھەر باركەن، ئاشۇ يەرگە بارغان ۋاقتىدا بىر تاش مەسچىتنى كۆرۈپ قالدىم. ھازىرمۇ ناماز ئوقۇۋاتىدىكەن. ئاشۇنى سورىسام، دەيدۇ، ئاشۇ مەسچىت ئەڭ ئاز 1300 يىللىقتۇ دەپ قويدى، دېدى تارىخىنى. 1300 يىلدىن بىستە نە ئۇرۇشلار، نە ۋەقەلەر بولۇپ، ئاشۇ دىمدىك ئاياقتا تۇرۇپ، ئاشۇ مەسچىت ھازىرمۇ مۇسۇلمانلار ناماز ئوقۇۋېتىپتۇ. بۇنىڭ ھېسابىنى ھېچقانداق بىر ھېساب ماكىنىسى بىلەنمۇ چىقىرىپ بولغىلى بولمايدىكەنكى، ھەر كۈن بەش ۋاقىت ناماز ئوقۇدى. ھەر كۈن 100 كىشى ناماز ئوقۇدى دېيەلىم. ھەر بىرى سەجدە قىلدى. بۇنى سىلەر ھېسابلاپ بولالمايسىلەر. بىزنىڭ مەسچىتىمىزمۇ ئاشۇنداق نەرسە. بۇ سەدىقە جارىيەنىڭ ئەڭ ئەلاسى دەيمىزكى، بۇ بىزنى نۇرغۇن جەھەتتىن بۇنىڭ، سىلەر جىقىڭلار زاتەن تىجارەتچى، ھېسابلاپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانىڭغا ھەممەيلەن ساھىبلىنەيلى. كىم قىلىۋاتىدۇ؟ ئا قىلىۋاتىدۇ. يا، ئۇ ئادەمنى ياخشى كۆرمەيمەن زاتەن. ئۇ ئادەمنىڭ ئەمەس، سىلەر ئۆزىمىز سەجدە قىلىدىغان يەرگە قىلىمىز. بىز بولمىساق ئەۋلادلىرىمىز، ئەۋلادلىرى بولمىسا ئۇنىڭ ئەۋلادلىرى. ھېچ بولمىسا بىرسى بىر مۇسۇلمانلارنىڭ مۇستەقىل بىر ناماز ئوقۇيدىغان، مۇشۇنداق قۇرئان تىلاۋەت قىلىدىغان، ئىبادەت قىلىدىغان بىر يېرى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار ھەممىڭلارگە بۇ ئالدىڭلاردىكى بىر پۇرسەت تۇرۇۋېتىپتۇ. ھەممىڭلار يەنە شۇنى ئۆزىمىزگە بىر سوراپ باقايلى. ئاللا بىزگە نېمە بەردى؟ مەن ئۇنى قانداق ھېسىپىنى بېرىپ بولارمەن دېگەن نەرسىنى. بۇنى ئۇنداق ئاددىي چاغلىماڭلار. ئاللانىڭ نېمىتى، بىزگە بەرگەن ساغلىقى بىر نېمەت، بىزگە بەرگەن بايلىقى بىر نېمەت، بىزگە بەرگەن خەلق ئارىسىدىكى ئېتىبارى بىر نېمەت، بىزگە بەرگەن ئىلىم بىر نېمەت. يەنى بۇ نېمەتنى زاتەن قۇرئانى كەرىم ئاللانىڭ سىلىگە بەرگەن نېمىتىنى ساناپ بولالمايسىلەر دەۋاتىدۇ قۇرئان ئاچچىق بىر شەكىلدە. مۇشۇنچىۋالا نېمەتتىن بىز پايدىلىنىۋاتىمىز قىسقا بىر ئۆمرىمىز ئىچىدە ۋە ئۇمۇ يەتمەيۋاتىدۇ. كۆزىمىز يەنە يۇمۇلغان ۋاقتىدىمۇ ئاشۇ نېمەتنى، ئاشۇ پۇل مالنى قولىمىزدا تۇتۇپ كېتىۋاتىمىز. شۇڭا بىز ئاشۇ ساھابىلەرنى ئۆرنەك ئالايلى، مۇھتەرەم مۇسۇلمانلار، ئاشۇ تاپقان پۇلىمىزنى، ئاشۇنچىۋالا تارتقان، قىيىنچىلىق بىلەن تاپقان ئاشۇ كۆزىمىزنىڭ شۇ جەۋھىرىدەك ۋاز كېچەلمىگەن پۇللىرىمىزنى ئاخىرەتكىمۇ بىللە ئېلىپ كېتەيلى. مۇشۇ ئۇلۇغ كۈن، ئۇلۇغ كۈنلەردە، مۇشۇ ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈنلەردە ئەلۋەتتە بىرسى-بىرسىمىزگە قول قانات كېرەيلى، بىرسى-بىرسىمىزگە ياردەمچى بولايلى. مەيلى ھەر جەھەتتىن بولمىسۇن، قېرىنداشلار. ئەمدى بۇنى سىلەر ياخشى بىلىسىلەر. بۇ مەسىلە پەقەت بىر مەسچىت مەسىلىسى ئەمەس. ئەسلى بۇ يەردىكى دېمەكچى بولغىنىم، بىزنىڭ مۇشۇ ئىسلامىي جەھەتتىن مۇشۇ پۇل مالغا كۆز قارىشىمىزنى تەكرار كۆزدىن كەچۈرمىسەك قەتئىي بولمايدۇ دەپ قارايمەن. بۇنى بىز قايسى دۇنيادا ياشاۋاتىمىز دېيىشىڭلار مۇمكىن. توغرا. ئىسلامىيەتنىڭ دۇنياسى بىر. مەيلى قەيەردە ياشايلى، ئىسلامىيەتنىڭ ئاشۇ 1400 يىل بۇرۇن نازىل قىلىنغان قۇرئان، 1400 يىل بۇرۇن كەلگەن پەيغەمبەر قانداق ئۆگەتكەن بولسا، قانداق قاراڭ دېگەن بولسا، ئاشۇنىڭدىن باشقا بىر يول چىزىدىغان بىزنىڭ بىر سېچىنەيمىز، بىزنىڭ بىر تاللاش ھەققىمىز يوق. ئاشۇ بويىچە ماڭىمىز، شۇنى قوبۇل قىلىپ مۇسۇلمان بولدۇق. مۇشۇ يەرگە ھېچبىرسىڭلارنى مەجبۇر ئەكەلمىدى. ئاللانىڭ مەرھەمىتىنى ئۈمىد قىلىپ كەلدىڭلار. ئاشۇ ئاللانىڭ مەرھەمىتىنى ئۈمىد قىلغان كىشى، ئاشۇ ئاللانىڭ قۇرئانى كەرىمدە دېيىلگەن، ئاشۇ رەسۇلۇللانىڭ تۇتقان، رەسۇلۇللانىڭ يېنىدىكى ئەسھابى كىرامنىڭ، خۇلىپائى راشىدىننىڭ تۇتۇپ ماڭغان يولىنى بىلىپ تۇرۇپ، يا ئۇلىدەك بولۇپ بولغىلى بولمايدۇ، ئەمدى شۇنداق بولسۇنمۇ دېسەڭلار، بۇ كېسىنلىكلە مازىرەت بولمايدۇكى، بىزنى قىيامەتتە قۇتۇلدۇرمايدۇ. شۇڭا، مۆھتەرەم مۇسۇلمانلار، مۇشۇ ھەقتە مەن ھەم ئۆزەمگە، ھەم سىلىگە، ھەم مۇشۇ ياشاۋاتقان مۇھىتىمىزدا مۇشۇ مەسىلىنى بىز جىددىي قارىمىساق بولمايدۇكى، بىز داۋاملىق بىر-بىرسىمىز بىلەن يېرىشىپ، بىر-بىرسىمىزنى ئاۋۇ مۇنچىلىك، مانىڭ مۇنداق ئۆيى مانداقكەن، مانىڭ ماشىنىسى ئانداقكەن، بۇ دۇنيانىڭ ئاخىرىسى يوق مەن سىلىگە دەي. پۈتۈن دۇنيانى بىر ئادەمگە بەرسىمۇ يەنە شۇنچىلىك بولسىكەن دەيدۇ. بۇنى ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. ئەمما نەتىجىدە ھەممىمىز ئۆلۈپ كېتىمىز. ئاشۇ تاپقان مۈلكىمىز ما دۇنيادىكى خەق دەيدىكى بىزگە، ۋاي ئەجەب، ئاللا بېرىۋېتىپتۇ دەيدۇ. ئەمما ئەسلىدە ئۇ ئىمتىھان. ئۇ بىر ئىمتىھان. ئۇنىڭ ھېسابىنى بېرىمىز. ماقۇل، ئۇنىڭ ھېسابىنى بېرىمىز. مەيلى بىز خەجلەپ تۈگىتىۋاتساقمۇ ھېسابىنى بېرىمىز، خەجلىمەي بىزدىن كېيىن قېلىپ قالسىمۇ ھېسابىنى بېرىمىز. چۈنكى ئۇنىڭ باشقۇرۇش ھەققى بىزدە. ئاشۇ بويىچە كەتتۇق دۇنيادىن. خەجلىمەي كەتتۇق. بالىلىرىم قالدى دەيمىز، ئەمما ئۇنىڭ ھېسابىنى بالىلىرىڭلار ئەمەس، سىلى بېرىسىلەر. ئاشۇ كەتكەنلەر بېرىدۇ. شۇڭا بۇ مەسىلىنى بىر ياخشىراق ئويلىنىپ بېقىشىڭلارنى، بۇ مەسىلىنى ياخشىراق بىر ئاللانىڭ ئالدىدا قانداق ھېساب بېرىدىغانلىقىمىزنى بىر ئويلىنىپ بېقىشىڭلارنى، مەن مۇشۇ مەسىلىنى بىر سىلىگە ئوتتۇرىغا قويۇشنى ئۇيغۇن كۆردۈم. باشقا ئۆلىمالارمۇ تۇرۇپتۇ. قۇرئانى كەرىمنى ئوقۇۋاتىمىز. مانا مۇشۇ قۇرئانى كەرىمنى شۇنداق ياخشى ئوقۇۋاتىدۇ ھافىزلىرىمىز. كەشكە مۇشۇ قۇرئاننى ھەممىمىز ئوقۇغان ۋاقتىدا ئاشۇنىڭ ئاھاڭكىدىن ھۇزۇرلانغاندەك، ئاشۇنىڭ نېمە دەۋاتقانلىقىنى، ئاللانىڭ بىزگە نېمىنى ئەمر قىلىۋاتقانلىقىنى بىر بىلىپ، مۇشۇنداق بىر ماڭالىغان بولساق، بۇ ھەقىقەتەن بەك ياخشى بولاتتى. ئەمما ئۇنىمۇ قىلمايمىز. نېمىشقا؟ بىز مۇشۇ ئىبادەتلىرىمىزنى بىر سەۋگى بىلەن، بىر مۇھەببەت بىلەن، ئاشۇ پۇلنىڭ مۇھەببىتى، پۇلنىڭ ئىشقىدەك مۇشۇ قۇرئاننىڭ، مۇشۇ ئىبادەتنىڭ ئىشقى بىلەن ماڭالمايۋاتىمىز. ئۆزىمىزگە ياخشى سورايلى. ئەمدى بۇ مەسىلىنى يەنە ئايرىم بىر مەسىلىگە كىرىش كەپ قالسا، بۇ يەردە نامىزىمىزنىڭ يېرىمى تۇرۇپتۇ. ماڭا مەخسۇم ھاجىم 15 دەقىقە دېگەن، 15 دەقىقەممۇ توشۇپ قالدى. مەن ھەممىڭلارنى تېخىمۇ بەك بىر غەيرەت قىلىشقا، مۇشۇ دۇنيادىن پاك-پاكىز، تېمىز ئۆلۈپ كېتىشكە، مۇسۇلمان بولۇپ كېتىشكە غەيرەت قىلىشقا تىرىشايلى. چۈنكى پەيغەمبەرلەرمۇ، قۇرئانى كەرىممۇ، «ۋەلا تەمۇتۇننە ئىللا ۋە ئەنتۇم مۇسلىمۇن» دەيدۇ. ئۇ ئۇنداق ئاسان ئىش ئەمەس. مەن شاھادەت ئېيتىپلا ئۆلسەم بولدى. ئۇنداق شاھادەت ئېيتىپ ئۆلىدىغاننىڭ كىمسىنىڭ گارانتىيىسى يوق. قانداق ۋاقىتتا ئۆلۈپ كېتىدىغانلىقىمىزنى بىلمەيمىز. بۇ جىددىي مەسىلە، قېرىنداشلار، بۇنى ئۇنداق ئاددىي ھېسابلىغىلى بولمايدۇ. قۇرئان «ۋەلا تەمۇتۇننە ئىللا ۋە ئەنتۇم مۇسلىمۇن» دەۋاتىدۇ. مۇشۇ دۇنيادىن مۇسۇلمان بولۇپ چىقىپ كېتىشىمىز كېرەك. ئاللا ھەممىمىزنى تېخىمۇ مۇشۇ توغرا ئۈستىدە سابىت، مۇستەھكەم قىلسۇن. ھەممىمىزنى مۇشۇ پەيغەمبەرنى، ئەسھابى كىرامنى، خۇلىفائى راشىدىنلىنى، مۇشۇ سالىھ كىشىلەرنى ئۆرنەك ئالىدىغان، ئاشۇلارنىڭ تۇتقان يولىدىن ماڭىدىغان ساغلام مۇسۇلمان بولۇشقا نېسىپ قىلسۇن. مۇشۇ ئۇلۇغ كۈن، ئۇلۇغ ئايلاردا قىلغان ئىبادەتلىرىمىزنى قوبۇل قىلسۇن. بولۇپمۇ مۇشۇ باشقىمىزنىڭ، بىسى-بىسىمىزنىڭ قۇل ھەققىگە كىرىپ قېلىشتىن ساقلىسۇن. بىسى-بىسىمىزنى قەدىرلەيدىغان، بىسى-بىسىمىزنى ھۆرمەت قىلىدىغان بىر ياخشى ئىناق ئۆتىدىغان مۇسۇلمانلاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.